لو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سبحان اللہ. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والذاكرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين. سبحان اللہ. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم. حضرت گھٹائی صاحب رحمت اللہ تعالی علیہ کی ذات بابرکات ارشاد ہو فرمائے تمو بٹ میر میں دھرو ادیو اجو ایدو چھوڑو اچی سہاگ جا ڈاڑ وڈاڑی دو بدیوں بخشی دو کامل دھڑی کا کہ جو. سبحان اللہ. بے شک. نہایت واجب الاحترام صدر محفل پیر طریقت رہبر شریعت نیک صورت نیک سیرت اہل سنت جماعت جو سروان اہل سنت جماعت یکن جو ٹھار نہ محفل جو سنگار سخی ابن سخی سید محمد سردار علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ انشاءاللہ تبارک و تعالی تشریف کھنی دا تواں دیدار کندو بے اختیار تواں جی زبان تے بھیج دستگیر جو نارو جاری تھی ویدو. ای موقع بعد میں حضرت مولانا مفتی عبید اللہ ڈاہری صاحب نوجوانا مٹھڑی آواز واروا ای پانجے وائز سونے خطاب خان جماعت کے مستفیض فرمائی دو. تمام بے حد مشکور ممنون آیا حضرت کے بلا سائیں سید پانجے نانے سائیں جے دین جو دل میں درد رکھندر سائیں رفیق احمد شاہ صاحب جیلانی اللہ رب العالمین صدق جے کاوش کے قبول فرمائے جو ہیڑے نازک دور میں ہیتری جماعت گڈو کئی تھیں اے سب عاشق رسول ہیں سب محبوب جے اصحاب جا عاشق ہیں سب آل بیت جا حبدار ہیں اولیاء اللہ جا سب منی دڑ ہیں دستگیر جے دروازے دے چاوٹ تے جھکڑ والا ہے. خدا تبارک و تعالی تواں کے خوش آباد فرمائی دو. ہاڑے ہے اساں جو جلسو جیکو آئے ایو 11 بجے اختتام پذیر تھی دو چھوٹا تھدا سیوا
वरी माण्हुनि खे पंहिंजे मांगण ते बि वञिणो आहे शाबस आहे तव्हां खे जसवा तव्हां खे तव्हां मुबारक जे मुस्तहक़ आहियो जो दुनिया जा कारोबार छॾे करे ऐं अल्लाह वारनि जी मोहबत में हिकिड़े आया आहियो इहो तव्हां खे उजूरो एॾो अल्लाह अता फरमाईंदो जो जबलनि ऐं पहाड़नि खां वॾो हूंदो हाणे आयत मुबारक जो तर्जुमो ॿुधो अल्लाह ताला फरमायो त वलो अन्नहुम इज़्ज़लमू अनफुसहुम जाऊका फस्तगफिरुल्लाह वस्तगफर लहुमुर रसूल लवजदुल्लाह तव्वाबर रहीमा अल्लाह रब्बुल आलमीन तो पंहिंजे महबूब खे फरमाए त ऐ महबूब जे कॾहिं इहे माण्हू मुंहिंजा बाना पंहिंजे जाननि जे मथां नफ़्सनि जे मथां ज़ुल्म करे विहनि गुनाहगारी बदकारीअ जा कम करे विहनि ज़लमू में को क़ैद हुई कोने चाहे कहिड़ो बि गुनाह करे विहनि पोइ जॾहिं मुंहिंजा इहे बाना चवनि त असां सॼी ज़िंदगी त गुनाहनि में गुज़ारे छॾीसीं जो भन जवानीअ जा असां जा बही विया अरे बेटा ये भी इशारो ॾिनो आहे चवे थो त आओ न कॾहिं सिपरीअ खे मुंहिंजी उमिरि तां वेई मां त वेही ॾींहं विञाया सरजूं सफ़ेई हाणे पीरीअ में पेई थी अखियूं आरीअ ॾेखणे आओ न गॾ सिपरीअ खे मुंहिंजो पोयो थियो पसाहो सिकां थी सकरात में रोयो पुछारा शालम वञे मिसाह पसण धारा प्रिय जे इहा इंसानी फितरत में ॻाल्हि आहे तोखों ॾाढो मूंखों ॾाढो माण्हू मुंहिंजे पाछे खां बि ॾिजंदा हुआ त हेॾो छापिरा सालिम आहे बाबा हिन जो नालो ई न खणूं अरे फलाणा तूं हिननि खां त ॾाढो थिए हुन खां त ॾाढो कोन थींदे इहा इंसानी फितरत में ॻाल्हि आहे अल्लाह ताला तो फरमाए पंहिंजे महबूब खे त मुंहिंजा सोड़ा इन्हनि गुनाहगारनि बदकारनि खे फरमाए जेकॾहिं तव्हांजा गुनाह वॾा आहिनि त भला रब जी रहमत नंढी आहे छा थोरो ॻाल्हायो मुंहिंजे रहमत जो त को किनारो ई कोन्हे हाणे इहे गुनाहगार बदकार जॾहिं चवनि त असां पंहिंजे रब खां गुनाहनि जी माफ़ी घुरूं ऐं असांखे माफ़ी मिले असां सां रुठल रब परची पवे त महबूब जाऊ तुंहिंजे हुज़ूर में अचे हाज़िर थियनि खलाक तकीर कया जो तव्हां यादि करे वञो रुगो ज़ौक़ ऐं शौक़ रुगो तवज्जो कर अहिड़ो फार्मूलो आंदो कमाए आहे नंढड़ो पर ज़मीन आसमान मां पाए न सघनि सुभाणे वाह इहो आहे अल्लाह जो महबूब जो रब एहसान कयो आहे मोमिननि जे मथां अरे हक़ त ईअं आहे जंहिंजो गुनाह कबो आहे उन्हीअ जे
जे दरवाजे ते वञी दुआ بے شک اب ॻाल्हायो بے شک اسا خدا تھا کيو خدا جي ذات جا حق ته ईअं आहे त अल्लाह जे घर में वञूं मस्जिद में क़ुरान मथे ते खणूं काबे में वञूं जाथे आहे माफ़ी घुरऊं मेहरबान आहे साईं असांखे माफ़ कर खुदा तो फरमाए त गुनाह मुंहिंजा कयो पर वञो मुंहिंजे रसूल ॾे سبحان اللہ ہائے ہائے بے شک اکھر جو فقیر تمہارا بدل رہندو سبحان اللہ جيڪو تو سب پڪ شڪ ڪري نا نہیں ہے جيسے ہے نمبر تھا 0300 34,098 سمجھنے جی گال آ سائیں بے شک سمجھنے جی گال آ سمجھنے بے شک محبوب یہ تجھے دروازے تے اچن بے شک اللہ خوش کر اے ڏسے بھلو بدھو پيو آ عاشقن جڑی مل قرآن پاک جا ترجمہ پڑھیا جھومي پيا ہکڑے عاشق چيو تو خدا جو اڑے حبيب جو نس ڏنو آ دروازے جو یہی در ہے جہاں شاہان دنیا سر جھکاتے ہیں سوالی بن کے آتے ہیں مرادیں لے کے جاتے ہیں سبحان اللہ بے شک بے شک دیوری چیو تو منگتے تو رہے منگتے پر شاہوں میں دکھا دو جس کو میری سرکار سے ٹکڑا نہ ملا ہو بے شک مجھے سنا ادھکو بدھی کے جماعت جا متھا اگھانا نے 84 سو بڑا میں رب تو کھڑی تھا سگان اللہ گرم ٹوپڑا پایو اللہ خوش کر دو بتاؤ گالا کرے نہیں دا جو محفل میں سٹھی گالا ٹوپی ہوجے یا رومال نو ہوجے متھے دا بدھلو ہوجے بے شک سائیں بے شک محبوب یہ تجھے دروازے تے اچن ہائے ہائے او جڑی مل تجھے دروازے تے اچن تو فاستغفر اللہ گچی میں گارا کرے ما رب کو معافی گھرن ہائے ہائے یہ جمن تپائے پاند گچی میں انگڑ جے اچن تا اوگڑ اے بکچوئیوں ٹھکڑ تھی ٹھک جن توڑے لکھ خجن تب معافیوں ڈجن میں دھرا سبحان اللہ بے شک معافی مکھوں کرن بے شک اللہ تو وہ آنا وہ خالق آ محبوب مخلوق ہے بے شک وہ خالق آ محبوب مخلوق آ بے شک معافی مکھوں کرن ہانے دس جو رب ڈنو جے قرآن کے منیوں تا تے سبنی کے امید ہوندی تا سا رسول جے دروازے تے ونجوں پر تفسیر خزائن العرفان میں سید نعیم الدین مراد آبادی نے لکھو کہ انہی جاؤں میں خدا جا ولی بھی شامل ہے ہائے ہائے بے شک ولی بھی شامل ہے ولی ہوئے وصال میں ہوجن انہن جے دروازے تے وجو جو سسا مدینہ شریف پہنچی کون دا سکوں یہ جاؤں کا لکھو پیا ہوا مفسر نے لکھو ہوا تو انہیں جاؤں کا میں بھلی بھی شامل ہیں اور ایسا خریبن جی رپورٹ اٹھے پہنچا سرکار اٹھے ہتھ کھڑ دو رب وٹ سفارش کر دو تو کہ خدا دے بخشے چلی بے شک سمجھنا جی گا خدا جو قسم ہائے ہائے صحیح تو چاہیے مجھے سنا بے شک کامل ولی سو ہجے رب
बाजारे भंग चल सम बदल जे मरे तो बिजो सपे जी फकीर ये बड़ो फकीर था बेशक ये गलत रसूल रकायो शरीयत के खिलाफ कम कदम मरी वेंदा बेशक बेशक मरी वेंदा खामोश सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह पता से उसे साईयाने आया हूं माफी दे दसनो वही साईय के दरवाजे जो खुदा बख्श फरमाए तो मां माफी याद नहीं सका तो मख को पुछण वारो कोने अल्लाह माया रब माया खालिक माया मालिक माया बेशक बेशक आला हजरत के इश्क जो शहर बुध चवे तो मैं तो मालिक ही कहूंगा नबी साईं दिला तो चवे कि मैं तो मालिक ही कहूंगा कि हो मालिक के हबीब हाय हाय सुभान अल्लाह यानी महबूब मुहिब में नहीं तेरा तेरा बेशक साईं बेशक हाय हाय आज कहिए हाँ साईं हाँ सुभान अल्लाह हाणे छा क्यों मान बख्शी दो सुभान अल्लाह साईं सबब केड़ो खुदा फरमाए तो अंधा जो आयो तने तुम सबक पुछो था सबब पुछो था बड़ी आयत सजी तब गुनाहगार आयो बदकार आयो तुझे हुजूर में हाज़िर थियन ऐं माखो माफ़ी घुरन अॻिते अंधों जा पढ़न बेशक सुने न समझो मुनाफ़िक़ की मूडियो बेराया हाँ है बेशक समझण जी ॻाल्हि आहे माफ़ी न मिलंदी चाहे रसूल के दरवाजे जो दस दिनों थमाव वस्तगफर लहुमुर रसूल इहो तव्हांजी सिफारिश करे इहो तव्हांजी शफाअत करे बेटा तो फरमाए पियो त जग सब जुबान पर मर्द मंझन है केड़ो महशर के मैदान में ईंदो पुंढल पहलवान छुटंदा जग जहान आरी जे एहसान सी जग जुबान सब पर मर्द मंझन है केड़ो शाफ़िउ शफाअत जी पिरी बधंदो पग छुटंदा सब जग आरी जे एहसान सी बेशक बेशक सुभान अल्लाह सुभान अल्लाह शाबाश सुभान अल्लाह इहो चवे तव्हां जे लाइ सुभान अल्लाह पोइ माफ़ी ॾींदुसि भली तव्हां आलिम आहियो फाज़िल आहियो कारी आहियो तबलीगी आहियो रात्रि दीन जा कम कंदा था वधो सब कुछ आहे पर मां इन्हनि न ॾिसंदुसि मां हिन सोड़े जे लभनि ॾे ॾिसंदुसि इहो चवे हाणे सिफारिश सजण जी कबी आहे दुश्मन जी न हा या न कयो बेशक सिफारिश सजण जी कबी सजण जी कबी दुश्मन जी न भाग्य जी कबी पराए जी न मोमिन जी कबी मुनाफिक जी न बेशक बेशक सुभान अल्लाह सुठन जी कबी किन्नन जी न मोमिनन जी कबी मुनाफिकन जी न पाकन जी कबी ना पाकन जी ना गजबन जी कबी खबीसन जी ना सदको सदको सुभान अल्लाह
رات نہیں کورن میں کتو برکت متھے کرے تو والے یہ محبوب چوے وہ معافی نہیں دس آج کا قلم کھائے چوے تو یہ جو سفارش کرے تو جنت ملے یہ جو سفارش کرے تو جنت ملے یہ جو سفارش کرے تو جنت ملے تاجدار شفاعت پہ لاکھوں سلام مصطفیٰ رحمت پہ لاکھوں سلام بز میں سبحان اللہ یہ چوے نا یہ تمہاری سفارش کرے کو معافی نہیں دس لوجد اللہ تواب الرحیم وہ ماں رب تمہاری تو قبول کیا ماں رب وڈو مہربان آیا بے شک مجھے سنا اتنے ہکڑو نقطو آ سائیں غوثت دل ٹھاری پر ابا بکر صدیق جو ایڈو شان آ جو زمین آسمان میں ماپی نہ سکندو بے شک سبحان اللہ اے قرآن جو فیصلو آ تو درود شریف جے پڑھنا بارو آ بے شک محبوب جے میلاد ملحنا بارو آ یا رسول اللہ کرے مصیبت میں دکھ میں سائیں کے سلیندر آ بے شک ماں حلفیہ تو جواب گناہگار بدکار آئے فریبی رسول جی تو نوم دلے ٹھجلا آئے اللہ حضرت فرمایو تو بد سہی چور سہی مجرمو ناکار سہی اے وہ کیسا ہی سہی پر ہوں تو کریمہ تیرا آئے کہنا سبحان اللہ رضا جاؤ بے شک اعلان ادا کرائیو سبحان اللہ بے شک سبحان اللہ سبحان اللہ دونوں دلے ٹھرے تھس ہانے گناہگار پاجے کیا ہے کہ آئے ہوں بے شک سائیں بے شک چوٹی ہے جا گناہ کار ہوں پر مصطفیٰ جا باقی نہ آئے ہوں نہیں بے شک صدقو نہ نہیں صدقو جکی کرے پتو سو مڑو ہی نو تو پارس آلوہ جے سنجے رسول تھیا سنجے رسول تھیا اے بیو اگلے آؤ نہ چھٹا کر کو پھیرو فضل جو اللہ جو فضل بھی نبی سائیں تھا اللہ جی رحمت بھی نبی سائیں تھا اللہ جی رحمت بھی رسول جی ذات تھا انہی کے راضی کرے سبحان اللہ سبحان آنے جے کنے اللہ کندو تماکے مدینہ نصیب کندو آمین نہ تو خدا جا بلی کامل بھی دے اچھا جن جے کرے یا جہانو ہلے تو پیو پر ہانے لکھ چھپ میں تھی رہا ہے آئی مزارن میں بزرگن بھی غیر شرعی کم ڈسی کرے پانچے فیضہ جا دروازہ بند کرے چھڑے آئے اللہ جو انہوں نے رنو وٹھی تھا نچائے بکل باجا دولت ہم چہرہ بے شک توبہ زاری توبہ تجھے کرے وہ جے کو تصرف رندہ
وہ بند کرے چھڑیو توبہ جاری نہ تو یہ رڑ کئی لاہے مسارہ وارو ملیو لاہے بس ہکڑو دروازو تھا دستگیر جو کھلیا سبحان اللہ لائے نہ تھا بات نہ تو کھلائی خدا جو ہر ولی باجے باجے حیثیت آخر جتنو مال مرتبو ہندو سے تصرف کرے سکے تو پر من جانن جو نالو کتابن میں ماں پڑھیو اکھیو بھی خدا پڑھی بھی ہونے انہیں جانن جو دا ہن وقت بھی سید عبدالقادر جیلانی محبوب سبحانی پانچے حیاتی زندگی کام ودھی کپر موت صرف کن تھا اے جو حضرت جنید بغدادی بے شک ہے سبحان اللہ رنگ کیے لگو سے سبحان اللہ بغداد جے بادشاہ جو پہلوان ہو اللہ کشتی وڑندو ہو بے شک بے شک چھا کدو تھوڑو ڳالهايو کشتی وڑندو مل وڑندو کشتی وڑندو ہو پہلوان بادشاہ جے دسترخوان تے چھا نہ ملو ہو انہی کھے درباری شان پہلوان کھائی کھائی سان تھی پیو تھوڑو ڳالهايو سبحان اللہ بے شک بب نوکر تیل مالش کرنے جے لائے بادامن جو اخروٹن جو پستن جو اونیوں بھریوں پئیوں رات جو کڑے لکھیر مصری میں 5 کلو پیے صبح جو مکھن ماکھی اسا کھائے ڈاڈو گھی پیو بادشاہ چودھری گال بدھو اعلان کیو چھا کیو اعلان کیو تو بادشاہ جو واد مجھے پہلوان سا جے کو کشتی بڑھدو ماری دسما انہی کے ₹1,00,000 انعام دیندو سے ہانے ایو محبوب سبحانی جے بھی اگو چی چاہا اللہ بے شک بے شک جنید بغدادی سائیہ کو اگا چھوا سمجھو تھا اعلان تھیویو اوپر اولہ ڈکھن اتر وٹھی مانو بھگا پہلوان بھی پاکی جگہ تے ہویا تو اساوا گر انہی فارم نے ککڑن دے نہا انہی وقت جا سجا کھادا خزاؤں فضاؤں پھلیوں جن کے پہلوانی جو شوق ہندو پہنجو مڈو پان ہندو ہو وہ اتو پہلوان حلیا ڈساؤں کیڑو وا ایو پہلوان جو کو ₹1,00,000 انعام تو بادشاہ نے جڑی مل جو اچنا باسا اگ میں پہلوان ڈسدا بھلی بابا ڈسو مخیارا جڑی مل جو جنید دنیا باہر نکرے ایلیڑے اپاڑے کرے پہلوان بھجی بنے نہ بابا ہن ہاتھی سا کیر وڑھدو سبحان اللہ آئے بے شک سبحان اللہ خدا جی قدرت جے کو اچے ہلیو بنے جی نہ بڑھندا سے ہنو اوہو سونو کھولو جو کو کن چھنے بے شک ہنے سا کیر وڑھدو بابا ہاں صحیح خدا جی قدرت ہکڑو پاک بغداد جے شہر میں سید زادو رہندو اللہ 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 سبا طبیعت جو نفیسڑو صاحب بی بی صاحب پانجی کے چاہیے بی بی صاحب بوڑو بدھی بھی صلاح کبھیا بادشاہ اکڑو اعلان کیو تو جے کو مجھے جنید کے کشتی میں ماری دو تو میں ₹1,00,000 انعام دی دو ماس مسکینے پر ایا مکھے خبر پئی آہے تا اہل بیت جی عزت کدو آہے بے شک ماں دل میں خیال کیو واد بجا جنید سا کشتی بنی بڑھا
पाजी सुञाण पबी करायास मन मुझे करे गालज हया थी पवेस जेकरे लख रुपया इनाम मिली पवंदो त खातून जन्नत जो घरडो आबाद थी पवंदो बीबी साहब चुस्त इन्हें गरीबत में फकीरी में भलायो साईं पाजो सिर न विझाए बड़ा बड़ा पहलवान आया ने भजी विया ने तू तो साह में पियो थो मरे ये न कर इन उन्हीं डठते त मां कोने थो ॻाल्हायां त को मां पहलवान आया मां सैयद जी अखर ते थो ॻाल्हायां तो वॾो अदब ऐं एहतराम इज्जत ऐं ताज़ीम कंदो आहे सुभान अल्लाह वञ शाह साहब आयो वरी वज़ीर जेके चमचा हेठा हेठा जुनेद खे जो सर थी त पियो आहे सुभान अल्लाह थी त पियो आहे दरवाज़ो खड़कियो जे अबा मां पहलवान आयो आहियां अल्लाह जुनेद सां कुश्ती मां लड़ंदुसि अबा हल बादशाह सां मिल अस्सलाम वालेकुम वालेकुम सलाम अबा ने हवाल जैसे तो ऐलान कयो आ जुनेद सां कुश्ती जो चई हाओ मां विढ़ंदो मास बादशाह खिलियो जे अबा वो जुनेद तो ॾिठो आहे जे हा ॾिठो त रुगो थुल्हो वादियो छा अथसि सुभान अल्लाह सुभान बाक़ी ये सनड़ो न समझो सना न भाई सब बच्चा वासी कर जा बेशक मगज़ से दो करे सुभानी भगवान सुभान अल्लाह इते वरी वज़ीर ने बीजे बादशाह खे हिक में सुसु पुसु करे बेड़ा यको वेठो तो खाए कथी मेलो थियो कोने सको असा भी बादशाह के चौ दबारो कर साईं मुर्स में उम्मीद न लाए दिया थी सके तो मत एड़ो को फन हुजे से सुभान अल्लाह सुभान अल्लाह बादशाह के माइल करे बिठाऊं नथा मुड़ो तो भली ऐलान कयो अदा तारीख मुकरर थी वई अचे खल्क गडु थी अल्लाह परियो दफ़ो पई वेड़ थे जुनेद जी कुश्ती ॾिसण जेका आया माण्हू शर्तूं रखियऊं हे कोण ते ॾहूं पिया ॾियनि इहो कमु हलंदो थो अचे अच लखो वठी तव्हां ते बि ॾोह कोन्हे शर्त रखो हेड़न गोपनन ते ताजो हिन स्टेज ते पंज मौलवी था अचन मुकर्रर मुबल्लिग जजी भली तकरीर को अमीन चवे त हे फर्स्ट नंबर आहे सेकंड नंबर आहे थर्ड क्लास जो वा इते मरना ये कोरदा जाओ तो तू असा के 10 रुपया दे सुभान अल्लाह बेशक बेशक एने कमल तेरी सकयो दादन जे कोइन ते बंदो भज भजा यार कोकरी सही था चो सही बेशक फर्ज वधी वियो शब नींद में सोना तुझे दिन रहव में खोना तुझे बड़े आला हजरत आला से करोड़ रहमत कंदी मज़ारत अल्लाह चवे तो त शब नींद में सोना तुझे दिन लहव में खोना तुझे शर्मे नबी खौफे खुदा ये भी नहीं वो भी नहीं अल्लाह बेशक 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 मुझे सुना मुझे दबा शाह साहब भी खलीफो पाले साण वरतो हलो तो हलो अजे हिकिड़ी कुंडड़ी वठी बाहीअ में वेठो बाबा वो पहलवान आए कहिड़ो जेको जुनेद सां कुश्ती लड़ंदो बटन माण्हुनि इशारो कयो त इहो जेको आयो आहे सनड़ो वेठो आहे इहो विढ़ंदुसि अरे मरे अल्लाह
اور جنید رگو مطلب کرے دوستا ہڈا بھی بھنی بے جہاں تو وجی آتے ہیں زمان مزو نہ تھی دو بیچو تو نہ سائیں بسو آیا ہے وہ بلا ہانے اب اگر آئے ہوتے سبحان اللہ انہوں نے میرا یہ بیٹھو ماہی جانو لاہور منی پہتو مانا پوچھ میں چلی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سیدن جو جماعتوں بھی بھلیوں پانا بھی بھلا اللہ جو قسم عالم ہوجے بزرگ ہوجے مشایخ ہوجے پیر ہوجے پر رسول اللہ جو پیروکار ہوجے ہر کو کڑ ہوتی شیطان خوش نہ تھے ایڈو تے دھنکی اسا محکارو شیطان جو تھی دو جو راج بسلا انہیں جا پیروکار بھی ہیٹ کند کندہ منڈر گرا تھی ویدہ تیرک سبحان اللہ بے شک صحیح دات بے شک ڈگو رسو آئے دے ہاں سائیں ہاں قربان ہونا ہانے جنید میں اکھی ہوئی تو صحیح جنہ ہے اچھے ماں کہتا ہے مجھو مانا جتو آئے وہ کدو سالے سبحان اللہ سائیں علی ادھ کلاگا ہانے ٹرپیا ہو سائیں جی ادھ کلاگا ہانے ٹرپیا ہو لیٹ پورو بدو سوا 8 بجے بٹھو سوا 8 ہانے آدھ کلاک تھو اجا آدھ کلاک جا بٹھو سبحان اللہ کلاک سبحان اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق چار سبحان اللہ یہ فقیر تھی رادڑا بیٹا یہ فرمائے بات اللہ ڈاہی متھیاں جو ڈائیوں ٹکھڑ سکے موسی مو پرین بھورڈا یمیں بھالا گیا ایڑن میں خدا وسند ہوا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ خبر تنے پیدا حکرا تھی جا خلق میں جنید ہو چے بیو یہ جو میدان تے لتھو وچے تے زمین دھڑے پئی کیڑو پہلوانا جکو مسا کشتی میں بڑا دو خلیفہ جس شاہ صاحب آنے ہمت کر آیات آئے ہم آنے جے کی تھے ہو محبوبہ جو بچڑوں آئے یہ نانے جی نگاہ تھے تپو تو سب سنائی تھے بے شک مجھے سنا پر وہ تو جنید ہے نکھے ڈٹھو تے دیکھنی موقع یہی یہ پہلوان آئیوا موسیٰ کشتی بڑھا ان کے کھوڑ لگی چوٹ اچھی اللہ سید بادشاہ بھی پھر لو لیا جبر صاحب بھی جو جنید چاہی تو موسیٰ بڑھا دیں کشتی چاہی ہاں چاہی بھی رگو سیٹی لگے تیاں ہتھن میں بٹھی ہی مروٹے ہنڈا تھا پنیا بے شک جڑی مل جو اللہ توہر تھی رات جی اور پہلوان ہے کبھی نے ڈسن لگا شاہ صاحب سید سگور دیر نہ کری ٹرپ بھرے بنی گندھ میں بھاکر ہوئی سو جنید اللہ ارے ماں پہلوان کاتے آیا ماں کشتی مو کاتے جانا خاتون جنت جا بچڑا سب ہفتوں تھے وہاں تو بکھتے بیٹھا اللہ
मां ऐलान ॿुधी करे आयो आहियां त जुनैद सैयद जो ॾाढो अदब एतिराम ताज़ीम इज़त कंदो आहे। अॼु जेकॾहिं तूं मुंहिंजे करे किरी पवंदे मां ग़रीब सैयद खे लख रुपया इनाम मिलंदो त ख़ातून जन्नत जो घर आबाद थी पवंदो। पाक बीबियूं तोखे दुआऊं ॾींदियूं, वरी इहो बि वाइदो कयां थो त क़यामत में हे वाइदो वाद मां नालो मुहम्मद बि मिलाईंदो साईं। हाय हाय सल्लल्लाहु अलैहि वसल्लम। बेशक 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 सुभान अल्लाह। बेशक मुझे सुना जुनैद जो त सैयद मारे छॾी। अल्लाह चयईंसि त जेकॾहिं मां पंहिंजी इज़त मिटीअ में मिलाया, पंहिंजी पहलवानी बहादुरी हे राज सॼो मुंहिंजे करे आयो आहे, तुंहिंजे करे मां शिकस्त खावां, पोइ वाइदे ते पको रहंदे त असां पंहिंजो नालो मिलाईंदे। चई त हाओ सुभान अल्लाह। अला तोहर जहिड़ी महिल जो थी हथ थिया, जुनैद पाण खणी छॾियो, वञी पुठी लॻी या कुश्तीअ जी मार है जंहिंजी पुठी लॻी उहा शिकस्त आहे। जुनैद जी पुठी लॻी, सैयद सगोरो जुनैद जे सीने ते चढ़ी वेठो, वहवा थी वई। बादशाह जो ॾिठो त पेरनि खां वठी करे मथे ताईं सड़ी वियो। वज़ीर वेठा चवंदे ऐलान करा, धोखो मिलियो आहे जुनैद खे, या को जादूगर आहे या कीअं आहे, ऐलान कर त ॿियो दफ़ो कुश्ती थींदी। शाह साहब खे दे ॿिया बि केतिरा ई पैसा मिलिया, माण्हुनि घोर कई, जॾहिं जुनैद खे मारे वियो आहे, जुनैद वीचारो बसरी करे हेठि कंधु करे वेही रहियो। साईं जो वरी पैसा वठंदो पियो वधे। खलीफ़ो उथियो, वञी चयईंसि त साईं पैसा या चादर मां केॾे, वरी ऐलान ॿियो थियो आहे। कहिड़ो? चई त बादशाह ऐलान कयो आहे त ॿियो दफ़ो कुश्ती थींदी। चई क़ुर अल्लाह है सदको। शाह साहब दिल में ख्याल कयो त यार त मुंहिंजे कान न किरंदो। अल्लाह मैदान में जीअं हे वेठो हो जुनैद, तीअं गोॾो गोॾे सां मिलाए अचे सैयद वेठुसि। जुनैद केॾो माण्हुनि तुंहिंजे मथां ताना मलामतूं कयूं, हो भेणा निमक हराम, अजाई एतिरा बादशाह जा निमक खाधई पोइ न मल्हाई। अरे ॿ कलाक टे कलाक तुंहिंजी जवाननि सां कुश्ती हलंदी, अॼु को करतब न ॾेखारी, मां हथ बंद यादि हस कुश्तीअ जे विढ़ण जा। अल्लाह बेशक बेशक बरसावे शाह साहब कन में चुस्त ॾाढी कावड़ आई हूंदई, मता वाइदे तो फिरंदे त न। रोई करे शाह साहब खे चई त मन मुगला में तो या रसूल अल्लाह। सुभान अल्लाह। बेशक मां तुंहिंजो बि गुलाम आहियां, तुंहिंजे नाने जो बि गुलाम आहियां, मां पंहिंजे वाइदे ते पूरो आहियां, तूं पंहिंजा वाइदा निभाइजांइ। अल्लाह बेशक बेशक मुझे बेशक। वरी जेॾी महिल जो कुश्ती चालू थी, वरी भी जुनैद पाण छॾियो, वञी किरियो, सैयद खे सीने ते विहारी। अल्लाह वाह वाह थी वई। बादशाह कहर ते अचे वियो, हे लख रुपया ॾियो इन पहलवान खे। जुनैद खे चओ त मुंहिंजे बगदाद मूं निकिरी वञे, शहर मूं निकिरी वञे, वरी मुंहिंजूं अखियूं जुनैद खे न ॾिसनि। अरे मुंहिंजा छेला हराम कयई, मुंहिंजा खीर हराम कयई, मुंहिंजा ड्राई फ्रूट हराम कयई, मुंहिंजूं मखण मानियूं हराम कयई। छा थी वियुसि हिनखे? बादशाह त पंहिंजे जाइ ते हुयो न। मुंहिंजा अज़ीज़ भाउ, चई लटा बटा बि न ॾियोसि, बसि
یہ علاق میں ہو جائے چوس بادشاہ چوئی تو نکلی ون مجھ وقت تو خینا ڈسن سید ویو ونی پانچے کھڑے سا خیر میں پتو جنید بیچارے وطو رستو بھٹائی تو فرمائے پتو بیر ہم منتھب بھور میں کر کو واقو وسو بانی بارو چن جی گولی چھڑ مگسو ڈورن مجھوں نسو پمدوی خان پنہل جو سبحان اللہ سبحان سجڑو بھی دے لتھو کہ واری جا دڑا ہا کہ بوڑا ہا کو جھنگل ہو اتے بنی وہی رہو بھلن بسترن تے سمڑا وارو بابا سے تھوڑو گل آئے ہوتا ہے بے شک مفتی صاحب والا ہاں سائیں عبید اللہ پلکن تے سمڑا وارو بے شک بے شک کھیرن جے پیڑا وارو اج واری جے ٹپے تے بیٹھو وا یہ باہر سے رادری کہیں سبحان اللہ سچ کرے پچھو تے عشق جو جہان نرالو ہندو تھوا سمیو پیوارات جو کو حصو گزریو تے این ڈسے پیو تے جھنگل میں خوشبو تھی ویا لگی تو فرما پہ جہن سیر سا ساجن لگیو سے سیر سب سرحاتیا مون بھائیو من مشک جاکن اتر ہاری دو ویو سبحان اللہ جنگل میں ہیڑی خوشبو ماں بادشاہ وٹ بھی نہ ڈٹھی اللہ وہ نورانی چیرے مارو آئے صدقے سرے چھنے دا چیچی سائیں چیڑے کا تھے آ اتھی مدینے بھارو تو چاہی سیسرہ کی بنیاں تھی یہ چاہی کو چوران بھانے راکیر سبحان اللہ اوئے سبحان اللہ یہ تو وائز مدے کہ دانش برو فلاس برو مدن آئے آئے کرو جٹ کھلا بجڑا چہرہ کرے بھی تو مجھے دل ٹھرے خوش دے سبحان اللہ بے شک سبحان اللہ ٹرپ نہیں اٹھو مدینے وارو تشریف کھڑی آئیس جنید اج مجھے بچڑے جی عزت کئی ہوئی انہیں تو سب آئے کہو ہو تو میں قیامت میں لانو محمد ملائی دو ماں قیامت پرے یا اجمع اج ملن آئے ہوئے سبحان اللہ مجھے سنا حلیا جہاں سینے دے مجھے بچڑے کے بہاریو ہوئی یہ سینوں تو موسیٰ بھاکر پا ہے یہ جب تما یہ آلو کر تما مٹھیوں بٹھائے جیسا مجھے پوچھ رکھے چاہیے بھائی تما تجھے تو جو بھی غلام تجھے لانے جو بھی غلام سبحان اللہ بس اگتے اسا کے زبان لائے جو میں بیان کرے سکھا پڑے حجے کو جکو بنی جنے دکھوں پچھے تو کہ مدینے والے چھاڑ نو ہمت طاقت اتھائی کا خود رسول اللہ کھا مجھے پوچھتا تو جنے دکھے چھاڑ نو سبحان اللہ بے شک بلی جو سرتاج بن جیو جنید ای وہ بھی مزار مبارک میں یہ تصرف کندوات یہ دستگیر بادشاہ پیر کندوات گالڑی اچھے بھئی ہی ذہن میں ہوئی کانا پر تمہا آشکن کے بدھایا بے شک میں نے سنا سبحان اللہ سائیں میں 15 منٹ گل ہے ہانے جا بیٹھو آیا میں جواب دو جیتا 9 بجے جو ہے نہیں تم آجا لیکن میں تو جماعت ہے دے ہوتے نہ تھی آنے پتا ہے ہو بس چھانے ہو
शाबत दवासा कुरान जा बार दवाना खड़े दो अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह बेशक मुझा सुना याने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के रोजे मुबारक दे तो जड़ो गुनाहगार वने मां जड़ो बदकार वने जे कदे हसनैन करीमैन जो नानो अर्ज करे रब के ते हिनन आशिकन के या रसूल अल्लाह जवण वारन के मुझे मिलाद जे कराण वारन के मुझे विलादत ते खुशन में जुलूसन जे कढण वारन के आया है मुझे तने दे मां पंहिंजो तॾो किनो न कंदुसि हिनन खे माफ़ी ॾे हाय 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 सुभान अल्लाह लवजदुल्लाह तब्बाबर रहीमा सुभान अल्लाह मां तो कबूल क्या वॾो रब मेहरबान आया पर तव्हां जी सिफारिश मदीने वारो करे अल्लाह अबा महबूब जे रुगो लबन मुबारकन जी जुम्बश से ज़बान मुबारक जे चवण ते वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा ये ज़बान ते रब पाण बोली तो साईं जवे रब के अर्ज करे तू भी छुट्टी में मां भी छुट्टी में सुबियो भी आजाद थी वियो जेकॾहिं सबूरन जो आहे अकुल अथई इल्म फ़हम जी ॼाण रखे थो त नबी साईं जे चवण ते तू भी जन्नती थी वञे मां भी जन्नती थी वञा हाय हाय जन्नती थी वञे सुभान ऐं अबू बकर उमर जेके गॾु पाण सां फाकुर में कयूं वेठो आहे उन्हनि जे लाइ छा था चओ सुभान अल्लाह बेशक बेशक सुभान अल्लाह अकुल अथव बेशक इहो नबी साईं जो रोज़ो रुगो जन्नत न जन्नत खां भी अफ़ज़ल आहे अर्श आज़म खां भी अफ़ज़ल आहे कुर्सीअ खां भी अफ़ज़ल आहे सिदरतुल मुंतहा खां भी अफ़ज़ल आहे काबतुल्लाह शरीफ खां भी इहा जगह अफ़ज़ल आहे अफ़ज़ल आहे अफ़ज़ल आहे बेशक ऐं इन्हीअ ज़मीन जे टुकड़े खे नबी पाण फरमायो त मां बैन बैती व मिंबरी रोज़तुम मिन रियाज़िल जन्नह ए मुंहिंजो हुजरो जिते बिलाल भाग थो पड़े इहो ज़मीन जो टुकड़ो जन्नत जे बाग़नि मां हिकु बाग़ सुभान अल्लाह तव्हां जेके भरिसां वेठा आहियो सुभान अल्लाह चओ न त पिटी थो सारा रब पवे वकुल वाती सुभान अल्लाह के को सियासी असद सा को सैयद रफीक अहमद शाह को पुगे बन जैसा की तो बेड़ी काले मदीने वञण बाकी वो तखीर मुंहिंजी वणी अथव मां बि माण्हुनि जो धना रहिया 50 साल बाइक से ईअं कोन कया अथनि पर हिन वक़्त में हाणे चाहियूं घुरा तव्हांजो सुभाणे अलाह चवंदो त मां ॿी त ॾेई वठंदुसि साहु पटींदुसि वरी चालू थी वेंदो कमु छल न कंहिंखे कढ पाओ सही ॻाल्हायो सुभान अल्लाह मां तव्हां खां पुछंदुमि जन्नत में काफ़र वेंदो न साईं न जन्नत में मुनाफ़िक़ वेंदो न साईं न उन्हनि जी त काफ़रनि खां बि वधीक इन्नल मुनाफ़िक़ीन फ़ी दरकिल अस्फल मिनन नार बेशक मुनाफ़िक़ दोज़ख जे सफ़ खां हेठे तबके में आहिनि बेशक हा साईं काफ़र मथे तबके में हूंदा मुनाफ़िक़ अञा हेठे दरे में हूंदो जहन्नम में बेशक मुझा सुना इश्क वारियूं अखियूं धार सुभान अल्लाह अबू जहल वारियूं अखियूं न धार मरी वेंदे अहिड़े अबू बकर सां तो रीस करे जो नबी साईं फरमाए अबू बकर हिन दुनिया में तोखे कहिड़ी चीज प्यारी आहे रोई वेठो चए त मूंखे इहा चीज प्यारी आहे त अन नज़र इला वजह रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम चेहरो तुंहिंजो हुजे अखियूं अबू बकर जूं हुजनि अन नज़र मुतलिका चवे तो रात ॾींहुं 24 कलाक वेठो तुंहिंजे चेहरे खे ॾिसां सुभान अल्लाह फिटाई जो तर्जुमो कई दुश्मनन के सारे छड़ियो फिटाई बेशक मुझा सुभान अल्लाह सुभान अल्लाह
छाचो अदर सड़े थे चौथा तो महबूब जी उम्मत रगो अकीदे में सुणी सुठी थी पवे त पो हाणे थोड़ी घणी सदा जेका थुफा थुफी थी मदीने वारो माफ़ कर बाकी हाणे चोट चढ़ी बीठो आहे फलाणो भी हीअं हो फलाणो भी हीअं हो फलाणो भी हीअं हो तूं कीअं है कया पिता पतरा हाँ यार वो याद कोने अल्लाह माला कोई फोन दे पे जमे अरे हेतरे फरमा जुमा कुरानो फानो यार यो ठे न तो अला माके हेतरे हदीसा कुरान याद आए पर उहा याद काने का हो जे हत मा तो बुधाया हमरा सोड़ा जोड़ ते भी एड़ी चढ़ी आई गाल जो मारे में जासा यार तू हकते आ जोड़ कोने पर असा के कुरान पक में लाई बेशक बेटा ये तर्जुमो क्यों इन्होंने इश्क जे अखरन जो चवे तो द अख पिया जे अख में इहो आहे कुठलन जो कम लागे दिज लतीफ जे चोटी सूदो चम निकरी बने दम तब अख पिया जे अख में अख पिया जे अख में जनी पाती अख उहा अब्दुल लतीफ जे हुई आशिकन जी अख बी मिड़ो जी मख पई मथा पिटे मानियल सुभान अल्लाह बस या बेटा ये जी बारा पवंदड़ अंधे ॼाणो रोड़वा अखियुनि जो ध्यान असां पंहिंजे सुन्नत जमात जा खंडा रहियूं असांजो कमु आहे त तव्हांखे ईअं चऊं त अखियूं सेई धार जंहिंसां बसी प्रिय खे बेदाह कीम निहार जो सजण रिसारो घणो सुभान अल्लाह हजरत अब्दुल्लाह बिन मसूद रज़ी अल्लाह ताला अन्हु खां रवायत आहे त नबी असां फरमायो त मा मिन मौलूदिन इल्ला वफी सुरतिही मिन तुरबति हिल्लती खलक मिनहा हत्ता युदफिन फीहा وأنا أبو بكر وعمر خلقنا من تربة واحدة فيها نطفة سبحان اللہ سجی جماعت ہاتھ میں دیکھنا تو پو ترجمہ کرے بدھایا نبی اساں یہ فرمایا تو جیکو بیمار جمدو وا बेशक تو انہی جے دن میں ان مٹی جو ضرور رکھو کی دوا جتے وہ دفن کی دوا وہ نبی فرمایا تو ماں محمد ای ابو بکر عمر ایک ہی مٹی مو پیدا تھیا آئیوں اسا دفن بھی اتے ہی تھی تھا سے خلاص سبحان اللہ बेशक سبحان اللہ سبحان اللہ वाह साईं वाह इन्हनि ॿिन्ही जवाननि जे पैदा जी मिटी रसूलुल्लाह जे क़दमनि मों खई वई हुई बेशक मवालिन जे शराबनि जे थाननि जे चमड़ ते न लॻ दस्तगीर जो दर खुलियो पियो थी ॿार खां बची पवंदे हाणे इन आयत मां हिकु ॻाल्हि जेका मालूम थी साबित थियो कहिड़ो त नबीअ जे दरवाज़े ते जाऊं का वञो त हर मुजरिम लाइ हर वक़्तु क़यामत ताईं हुजूर मग़फ़िरत जो वसीलो आहे इहो ख़ुदा जो फरमान हाणे ख़ुदि रसूल पाक जो फरमान ॿुधो ॿुधंदव सियासत जे ॿटनि किताबनि में इहा हदीस मुबारक आहे
ان رجلا اتى النبي ضرير البصر اتى النبي صلى الله عليه وسلم فادع الله ان يعافيني فيه ان شئت دعوت وان شئت صبرت فهو خير فادعوه فامره ان يتوضا فيحسن وضوءه ويصلي ركعتين ويدعو بهذا الدعاء اللهم إني أسألك وأتوجه إليك بمحمد النبي الرحمة يا محمد إني قد توجهت بك إلى ربي هذه حاجتي لتقضى اللهم شفعني فيه فشفعه نہ تو پڑھے حدیث نہ تو پڑھے شراب جنو دے بوتل نہیں بٹے ڈھوکا پی بہت ہو بڑی اچھا رسول جی ممبر تے بھی توبہ ہونو میں کئی دی تھی ہم شام نے بیٹھے توبہ زاری توبہ زاری ماں جائیے یہ کرا یاد را ساری نہیں بے شک مجھے سنا صحیح دفعہ نبی اسائیں جے دربار میں کڑو شخص آئے پر نابین ہو اللہ ان رجلا ضرير البصر اتى النبي صلى الله عليه وسلم آیو نابین نبی اسائیں جے حضور میں محبوبہ کے عرض کریں تو محبوبہ اصحاب سگورا گالی تھا کر پیا بدھا تو عشق جو امنگوں پیوں دل جی دھڑکن تیز تھیندی تھی ونجے کو اصحابی تو چوے تے رسول اللہ جے چہرے ماں سج تھو ہلے کو اصحابی تو چوے تے چنڈ جوڑیے جے کا بھی ودھیک مدینے بارو سوڑو وا کو تو چوے تے رستو وٹھی تھا ونجن پیا دو پڑھن جھکی سجدہ دا کن سے جبل مدو درود و سلام تھا پڑھن سے چھڑی ماں یہ گالیوں بدھی ہنے تجھے حضور میں آیا فد اللہ ان یعافینی فی رب جے دربار میں ہتھ کھڑو تا اللہم کے نور جے تما تجھے سوڑی صورت خیل سا بے شک عاشق تو چوے پہ دمیم محمد جے نام سا تھا ٹھاپہنی رٹھرنی کن جو یہاں مٹھری پوے کے بدھڑ ساڑ برنی تو فیلے محبوب جے تھا توکل وارات رنی غلام نبی ہر بھاب لے شل ہڑا بھاگ برن سے پڑی چھوڑ مرن جن ست رکھو ہن ذات سا وہ تو چوے پڑ مویو مخلوقات کے تجھے لبن کی لالا کاڑے چندر کاڑے سجڑ تجھے چہرے کی چاڑا غلام نبی ہر وصف جیو کی لکھے چھاوا کھاڑ سے چھنڈا چھاجے کھاڑ جن نسن سا دل نہیں چھڑی بے شک حسنین کریمین جنہ نے فرمائش سبحان اللہ نہ نارو تو کو ہڑا بے صاحب پر کہیں تھے یہ بھی تو جلا ہے بھلو سبحان اللہ محبوبہ کے عرض کہیں تو فتحو محبوبہ دعا جاہت کھڑ سبحان اللہ صبر نتو کرے سگا دلائیو نبی اسائیں فرمایا فامرہو وہ نبی حکم کیو سے ایت وضع اٹھی وضو کر
فیحسن وضوءہ ایو نابین اتھو سونے طریقے سا وضو کرے آیو نبی اسا یہ فرمائے دہانے ہتو ماں وٹو فرلاگ ملدے اگدے پردے ہلیو ونیو اتے ونی برکاتو نماز پڑھ ویدعو بحاظر دعائے وہی دعا گھر سبحان اللہ بابو کے عرض کے اندازے میں ڈیڑی دعا گھرا ہارے ہوا دعا بھی سردار پاڑتوں سے کھارے سے جب اس تو دئیے جاؤ تو اللہم انی اسألکا مجھا اللہ ما تو کھوں تو سوال کیا پر ڈائریکٹ نہ وَأَتَوَجَّهُ إِلَيْكَ بِمُحَمَّدٍ نَبِيِّ الرَّحْمَتِ شان و وسیلے محمد کریم جے کو رحمت والو نبی آہے یہ بنی چے جائے وہ اتہم وری موکے صدق جائے یا محمد صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ انی قد توجہت بک الى ربی فی حاضری حاجتی لتقدا مدینے جا سائیں ماں تنجے وسیلے سا رب جی طرف متوجہ تھیو آیا متوجہ تھیو آیا دمو جی ہی یا حاجت پوری تھے وہ نبی سائیں چاہے اس توری یہ بھی اکھر چے جاد اللہم شفعنی فیہ اے مجھا اللہ مجھے حق میں مجھے دل پر محمد عربی جی سفارش شفاعت قبول فرمائے یہ لفظ جب دے فشفعہ مجھے وسیلے سا مجھو اللہ تو کے نور نہیں دو پہنچے مجھے صورت جا چہرے جا دیدار کر بے شک خدا جو حکمہ قرآن میں گناہگار ہو خجا مجھے محبوب جے دروازے دے وسیلو انہیں جو جان جو بٹھو ایو جبے وہ معافی جاما خود حضور فرمائیو تو مجھو وسیلو بنی بٹھو انہیں کتنا مسئلہ ہے پر ایک سدن یا محمد یا رسول اللہ جبر یا خود مدینے والے انہیں اصحاب نبی نے کے فرمائے تو صدو کر حضور کے یہ اللہ علم ننوا تو پچھاڑی کے وقت میں کئی اعتراض کدا نواب شاہ ما صدن کہو سوتے ونی صدو کہو سوتے بدندو جو کو ہوتے بدندو سو ہت بھی بدندو بے شک جن جو عقیدو آئے تو نکو ہتا عبد ہے قسم تو کھانا تو انہوں جی رسول بدھو بھی نہ پر جن جو عقیدو آئے تو بدھے تھو انہوں کے بدھے تھو ہارے جیڑی مل جو ہنکھ نور ملیو آسمان بھی سے پیو زمین بھی سے پیو مرہوں بھی سے پیو اتھو بھگو بھجا محبوب بندے جڑی مل جو سونی صورت اچھے ڈٹھائی چھاپیو چلے سبحان اللہ اسا کوچھے کالے تسا سہنی صورت والے تسا سہنی صورت والے اسا کوجے کالے تسا سہنی صورت والے تسا سہنی صورت والے سبحان اللہ بے شک مجھے سنا اسا خاتم خدمت گارو تیرے درد بہاری دارو اسا خاتم خدمت گارو تیرے درد بہاری دارو
تساں سائیں اساں تیرے گولے تساں سہنی صورت والے تساں سہنی صورت والے بے شک تیرے در تے حسین لکھاں ونے ہے کہ یہ یوسف سرا جھکا بنی تیرے درد حسین لکھا بنی کہ یہ یوسف سرا جھکا بنے تیرے حسن سے ناز نرالے ساسری صورت والے تو ساسری صورت والے سبحان اللہ اساتید تینے دیکھائل تینے پیار دے توڑوں قائل اساتید تینے دیکھائل تینے پیار دے توڑوں قائل دیکھے لہندے اکھیاں تو اولے تساں سہنی صورت والے تساں سہنی صورت والے اساں کوجھے کالے تساں سہنی صورت والے تساں سہنی صورت والے چھوڑا سائی در نشتر دے مناوی رو رو نیرکتوں سے آلے تساں سہنی صورت والے تساں سہنی صورت والے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ہانے جے کو اگتے پروگرام ہندو سو تمہاں کے بدھائی دا